ابا، نوں منا 40 سال و بیتاں۔ تو منا اے بگوش کہ اے 40 سال ما کار ءَ، من انچو زر کارگا لوگ ءِ توکا، شما منی سیرا کدی دیتا؟ کدی منی سیر بی؟ نوں تو بگو، ما چے بکناں؟ تو کار کنے، کمائنے، زرا وتی ماتا دیا، وتی پندولا پر کن۔ ہاں؟ نی تئی ماتے مرضی، تو ماتے گنا گپ بجا، تو زانے ہر ہبرے ہا کن، ہئی ہبرا کس رد نہ کن۔ مارا وادی کار نہیں۔ گڑا گلشن گروور ابا، ترا کوئی ادھیکار نیست، تو منی ماتک ما ہبر کت نہ کنے۔ گڑا ٹھیک ہے۔ نوں من بھی ارادہ کتا، ما اے لوگا یل دے رواں۔ بے وقوف، ما تئی ماتے گنا ہبر کنا، وترا لٹ وارے نا۔ تو وت ہبر کنا یہ گونا۔ نہ، نہ، منا بھی ہبر کنگے ہچ ضرورت نہیں۔ من مرچی لوگا یل دے روگا۔ منی مات کے یہ حال بدے۔ ما بس روگا۔ نبا کنے؟ ما روگا۔ اے چاسرا نے ادا۔ بابا، ما روگا۔ منی ماتا بگو تو چک شو بابا۔ چو مکا؟ یک انچیں جنگلی توکا ما رواں۔ انچیں جنگلی توکا رواں کہ اودا شیر و پلنگ بلی منا چنڈ چنڈ کنا، بلی منا در در کنا، بلی وراں۔ منا ہچ پرواہ نہ، بلی بلی زندگی ختم ہے۔ نوں ما روگا ابا۔ خدا حافظ۔ بھی راست گوشی، مہنگائی یک مردمے و کم بی۔ یا بہادر علی تو واپس اتکے۔ تو گو ما رواں جنگل بیابانا، بلی من شیر و پلنگ چنڈ چنڈ کنا۔ ساعت ہمائیں تو واپس اتکے۔ اے ڈنا بارے کئی اڑ کئی کچکی اوشتاتا، بلی آ روت رندا رواں۔